استبهلكم ابز حلف ثلاثه سمون احنا انتنا نسبخ لنا زلنا تسغله كريستوس نحزاب انتي زغونه عشنت نايهود كان انتي زغونه معنقفي نعوينا نسبخ كبرنا املاخون نعو نسبخ تخينا خا دحري زرانا انتي نيرو بزعبا تفصمه زبالو غويتا يسوع كريستوس اب مسقل زفصمو زموتورينا يرنا لما انت خا بزعبا تنشاي زبل كنرينا ابت كريستنا هيوسي مسرتاو زخونه نغراتنا نرزلنا انت وحدس اتليست عمت بخمس غاطاميታት ከጋጥም ኩሉና ፖስት ከተባሂሉ እንታ hanገብሮ ግባናዩ ክንስብხო ግባናዩ ኩሉ ግዜ ንርእስና ሐነዛ ኸራመንቲ ክብርና አምላኽ ይኹን ትንሳኤ ዝብል ሐሳብ ክንሪና ሎማ አንቲ ካብ ቃል አምላኽ ክንሪና ኢየሱስ ጎይታዩ ካብ ዘለና ክንተሲና ቃል አምላኽ ድማ ክነንብበና በሓደ ኮይና ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ዘሎ ቃል ክነንብብና ምዕራፍ 15 ዘሎ ምዕራፍ 15 ካፍ ወደ ሓደ ዘሎ ክነንብብና ኩለና ረኺብና ተኾይና ከም ዝብል ቃል ኣሎና ኣሕዋተይ ንኹንቱ ኣሚንኩም እንተ ዘይኮንኩም ከምቲ ኣነ ሰበኽክዎ ጌርኩም ሒዝኩምሞ እንተ ያሊኹምሲ እቲ ሰበኽልኩም እተቐበልኩሞን ብኡ ጸኒዕኩም ዘለኹምን ብኡ እውን እቲ ድሕኑሉን ወንጌል ኣፍሊጦኩም ኣለኹ እቲ ኣነ ዝተቐበልኮ ቅድሚ ኩሉ ነጊረኩም እየ ከምቲ እቶም ጽሑፋት ዝብልዎ ክርስቶስ ምእንቲ ሓጢኣትና ሞተ ተቐብረ ከዓ ከምቲ እቶም ጽሑፋት ዝብልዎ ብሳልሳይ መዓልቲ እውን ተንስአ ፍቅዲ 5 ንኸይፋ ድሓር እውን ነቶም 12 ተረኣየ ድሕሪኡ ዝበዝሑ ኸባታቶም ክሳዕሎም ዘለዉ ገሊኣቶም ግና ደቂሶም ዘለዉ ካብ 500 ንዝበዝሑ ኣሕዋት ብሓንሳ ተረኣየ ፍቅዲ 12 ንኺትካባ ክርስቶስ ካብ ሙታት ከም ዝተንስአ ካብ ዝሰብኽ ደኣ ከመይ ኢሎም እዮም ሓያሎ ኸባኻትኩም ትንስአ ሙታት የልቦን ዝብሉ ዘለዉ ትንስአ ሙታት ዘየልቦ እንተኾይኑስ ክርስቶስ ድማ ኣይተንስአን ክርስቶስ ዘይተንስአ እንተኾይኑስ እምበኣርከ ስብከትና ኮንቱ እዩ እምነትኩም እውን ኮንቱ እያ እግዚአብሔር ኣቦ ንባርከካ ኣለና ሎማዓንቲ ድማ ብናይ ትንስአ ሓይሊ ቃልካ ኣብ ማእከልና ክትግለጽ ብናይ ትንስአ ሓይሊ ቃልካ ኣብ ማእከልና ክትግለጽ እግዚአብሔር ኣቦ እንሆ እዚ ጉባኤ እዚ ሎማዓንቲ እግዚአብሔር ንስኻ ክትዛረቦ ባዩ ባረኻ ሓሊፍካ ድማ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሓሳብካ ክትገብር እግዚአብሔር ኣቦ በጌታ በኢየሱስ ክርስቶስም ልብ ነፍስ ወከፍ ስኻ ተቆጻጸር ሓሳብ ነፍስ ወከፍ ስኻ ተቆጻጸር ከባቢናን ሰማያትናን ኩሉ ብመንፈስካ ዝጸረየ ይኹን ቃልካ በኃይል ስልጣን ኣብ ማእከልና ይዕየ ቃልካ በኃይል ስልጣኑ ኣብ ማእከልና ይስራሕ ቃልካ በኃይል ስልጣኑ ኣብ ውሽጥና ይሰብና እግዚአብሔር ኣቦ ይስጠም ክፈሪ እግዚአብሔር ኣቦ ሰማዕትት ቃል ጥራሕ ከይንኸውን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ነቲ ቃል ገበርቲ ክንከውን ክንክእል እግዚአብሔር ሎሚ ቃልካ ብምልኣት ኣብ ህይወትና ይዕየ ቃልካ ብምልኣት ኣብ ህይወትና ይስራሕ ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ አሜን ጎይታ ኢየሱስ ይባርኩም ኣብ ዘለና ይኸፍ ክንብልና ክብርና አምላኽ ይኹን ትንሳኤ ክንብል ኮለና ሰለስተ ነገራት ክንሪና ሎማ ዓንቲ ሓሳብ ክትሕዘኩም እዮም ትጽሕፉ ትንሳኤ ዝብል እምኒ ማእዝን ናይ ክርስትና እምነት እዩ እንታይ እዩ እምኒ ማእዝን ናይ ክርስትና እምነት እዩ ሓደ ካልኣይ መሰረት ናይ ወንጌል እዩ መሰረት እንታይ ናይ ወንጌል እዩ ትጥዑም ብስራት እንብሎ ሳልሳይ ድማ ውሕስነት ናይ ገነት ወይ ድማ ናይ መንግስት እግዚአብሔር እዩ ዘን ሰለስተ ሎማ ዓንቲ ክንሪአና ብሓባር ኮይና እንታይ ኢልና ኣለና እምኒ ማእዝን ናይ ምንታይ እዩ ናይ ክርስትና እምነት እዩ ካልኣይ ድማ መሰረት ናይ ወንጌል ወይ ናይ ጥዑም ብስራት ተሰብከልና እዩ ሳልሳይ ድማ ውሕስነት ናይ ገነት ወይ ድማ ናይ መንግስት አምላኽ መእተዊ ክብርና አምላኽ ይኹን ካብዚ ክፍሊ ጽሑፍ ዘንበብናዮ ጀሚርና ንዛረብና ቀዳማይ ቆሮንጦስ ዘሎ ምዕራፍ 15 ብዛዕባ ምጽኣት ዝብል ብዛዕባ ትንሳኤ ዝብል እንታይ ገይሩሎ
ጽሙቕ ዝበል ሓሳብ ይጽሕፉ ዘሎ ببزح نجارات تغير ولا مسيلكم إن نجاريو نمن ترى إلهم مستسى نبعل كيف هاي مجمرة ترى إلهم تمهورات دحرين بزح حسابات ترى إلهم دحرين ما نحمش تميت أكوبات نجبرة تجلسه بدحرين ما نعين تنشتي زمسل يبلو باولس نبعلو انت جبرة بل رؤسه جلت عليه هياوي مخانو نمن تايو زمسا آخر زلون تيلنا قويتنا يسوع كريستوس كموتات مستسى انت هاي كم زجبرة نبزحات كم استرعيه مرة جت خمسة هابة قويتا يسوع كريستوس دحرمة السون تايز بلنا ما تحف كريس 4 معالم تاي جبره تمر على سه رؤسه ياوم خانون تاي جبر نيرو يجلس نيرو قويتا يسوع كريستوس كموتات مستنشأ دايركت تزعرق نيرو انتي مغنى نيرو ما عند مسيلكم اب كونفيجن معتنا انتي زبل مسيلكم كريستوس ايتنشأن مالتي زبل رؤسه جن تاي جبر نيرو كجلس نيرو نمن كجلس نيرو نتوم مسؤوز خد النبور تهجبر نيرو هياو مخانو اسكه هياو يبولو يسوع قويتا هياوي قويتا يسوع كريستوس هياوي قد مخلته شه عامت تاغيرو نموت سعيرو وصي يسوع قويتا نموت سعيرو مسوات اجن تاغبر بلنا النازر تاغبر نيرو يصنانعم نيرو تسفا ملኦም نيرو هياو مخانو رؤسو እናረጋጋጸ ክብርና አምላክ ይሁን ዓለም بكل ولا خد كحدن تدلت انت يقبر نيرجن رؤسو قاليسيو 4 معالتي ابز مدري وقيري بزعبان ايتنشا تمرت زقاومو بزحات مهورات نيرو مبت زمانتي انت يزبلو دحر موت تنشا يلن دحر موت انت تنشا يلن ازيم مهران ازيم تاي بحالو تلكم صادق اويان زبحالو انت يزبل تمرت نيرو تنشا يزبحال تمرت يلن سلازي أماتي وس إسران كلتنا فقدي إسران سلستان أنت إذا بالقال ركب مسيلكم كفتنوا إلى ما تجمعكم بزعبات شو عتا شبو زنبروا ماني أمو داتا ستايزخون لهم شو أيازخون بزعبات ماني شو أيازخون أيكون نارسهم أرسهم بزعبات شايل لني كما يجيروا خون خليلهم قال تمرتات الله أبكال بيت أمنت انت عايز بلو ترجموا ما مسيلكم سبيت انت قدام اي النبرات يدخل كتعرقوا الى نفتيرهم جن قويت يسوع كريستوس انت له اب سماي سمتاو متتاون يلن انت انا نخون كم ملاختنا نخون له كبرنا املاك جن متسا انت ايو بقديو يسوع قويت اسكو متسا بقدي نبل متسا بقديو كبرنا املاك اب قدام اي قرنطوس مراف 15 اندام ببنا نحركيدنا انت عايز بالقال ركب مسلكم اذا مواتس يلو بزي موت نحقبري كوحات يلو والله وي بزي موت نحقبري كورسي وي بزي موت نحقبري كتنشيو يسوس قويتاي سلازي كتنشيو خلخا انت حيسكا خاتش زي موز بحال سكا حيسكا خاتش انت عايز بحال زي موت سلازي نحنا تسفا زلنا نمنتاي دما وانجيل نسبختيلكم كل سبب زي موت حيزو تسيا مودعتا خانا بيو نحنا تسبل تزحقس نجر انتاي لنا مودعتنا نبي مخانو سلازرغازنا نزلالم هو سلازلنا انتاي خوينانا كنت تسخولنا بتي زي موت وي زي حل في الوزلو سماياوي سغاي الوزلو انتاي خوني نزل عالم كنبرينا انت هنقبرنا نزل عالم كنبرينا سلازي صادق اوان نزي حتو زخلعلو خلو انتي سلازدليم منا زلنا بزعبا تنشا يخو مغوتو سلازدليم تنشا زبحال يلن سلازي قويتنا يسوع كريستوس اقدمو تزاري بلو بزعبا تنسيوكو نعو غيترف يمتاب زقبرو زلو مسموت كاس هيتنسيني خايم زلو زلو كترف يخايم زلو زلو تسفا يبل كان زلو زلو نبعلو اي قويتا يسوع كريستوس كنت هاجيرو نموت سعيرو واسيو نموت سعيرو انت خوينو واسيو نموت سعيرو انت خوينو تنشيو حيل موت انت قبرو كالن عصنيعو كحزو اي كالن يسوع قويتا حيل موت انت قبرو كالن عصنيعو كحزو اي كالن يسوع قويتا سلازي تسفى لنا حين حواتي افقد 10 شعاتات تايب المسيلكم ابزا مدري زي اطرح تسفانا انت خوينو سيلو
ካብ ኩሉ ሰብ እንታይ ምኾንና ነደንግጽ ምኾንና ከባቢና ኩሉ እንታይ መሊኡ ዘሎ ተልኩም ኣሕዋተይ ምድሓን ዘይረኸበ ዘበለ ዘደንግጽ ዘደንግጽ ዝገብሮ ምክንያት እንታይ ኢልና ተስፍኡ ብዚ ምድሪ ጥራሕ ስለ ዝገበረ እሱ ጥራሕ ከይኣክል ድማ እንታይ ክኸውን ይመስልኩም ብዘይ ሓልፍካ ክትስዩ ብዘይ መውት ነገር ክትስዩ ናበይ ከይድ ኢልና ናብቲ ናይ ዘይመውት ሓው ዘሎ ስፍራ ይኸይድ ሓሰኹ ዘይመውት ኢልዎ ዘሎ በፍጹም ሰብ ንወዲ ፍጡር ኢሉ ዝቐረቦ ዘይኮን ንሰብ ኢሉ ዝፈጠሮ ዘይኮነ እግዚአብሔር ንመን ደኣ ንሰይጣንን ንመላእኽቱን ተምሲሶም ምስ ዝወደቁ ሰብ ግን ብምርጩ እንታይ ይገብር ስለዚ ምትሳእሲ ብግድ እዩ ናበይ ኻ ትትስእ ትሕቶ ክልተ መንገዲ ኣለዋ ምርጫ እንታይ ገይርዎ ኣብ ቅድመና ኣቐሚጡ ናይ ዘላለም ህይወት ኣሎ ናይ ዘላለም ሞት ዝበሃል ኣሎ ኢሉ ንሕና ናይ ዘላለም ህይወት ሓሪና ክብርና ኣምላኽ ይኹን እዚ እቲ ስብከት ዕሽነት ንብሎ ዘለና ናይ ዘላለም ህይወት ክንሓሪ ከለና ግን እንታይ ስለ ዝኣመንና ኢና መሲልኩም ጎይታ ኢየሱስ ክርስቶስ በኹሪ ሙታት ከም ዝኾነ ከም ዝተንስአ እዚኣ ቃል እዚኣ ኣብዚኣ ዘለና እንታይ ትብል ኣላ ሕጂ ግና ክርስቶስ ኢሉ ኣሎ በኹሪ እቶም ዝደቀሱ ኮይኑ ካብ ሙታት ተንስአ እንታይ ማለት እዩ ሕጂ ግና ክርስቶስ እንታይ ኮነ ብሎ ኣሎ በኹሪ እቶም ሙታት ማለት ኣብ ዘር እንሪኦ ዘለና እዚአን ደገ ዘለዋ ተዘሪአን ከም ዘለዋ ገርኩም ራእይዎን ሓደ ሓረስታይ ክዘርእ ከሎ ፍርያቱ እንታይ ዝገብር ትሕርሻ ክበፅሖ ኢሉ ተመፂኡ ሓንቲ በቂላ እንተሪኡ እተን ካልኦት ከም ዝበቁላ ፈሊጡ እዩ ዝኸይድ እንታይ ዝገብር እተን ካልኦት እንታይ ከም ዝኾና ከም ዝበቁላ ኣሚኑ እዩ ዝኸይድ ሓንቲ ተተወፅያ ጥራይ እቲ ዝዘርኦ ዘር እንታይ ኸውን ክወፅእ ምዃኑ ፈልጥ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድማ በኹር እንታይ ኮይኑ ናይ ኩሉ ዝደቀሰ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ተስአ ክንኣምን ከለና እቲኦም ብኡ ዝደቀሱ ድማ እንታዮም ክትንሱ እዮም ዓብ ተስፋ እኮ ኣሕዋተይ ኣዝዩ ዓብ ተስፋ እዩ ብዙሓት ናይ እምነት መሰረት እኮ ኣለዉ ብዙሓት ካብ ትሕቲ መሬት ዘለዉ ኣለዉ ክሳብ ሕጂ ህዝቢ ኣብ ትሕቲ መሬት ኮይኖም ዝመርሑ ሙታት ዝስሞም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ህያው እዩ ህያው እዩ ሞት ኣጽኒዑ ክሕዞ ዘይክእል ስለዚ እንታይ ንብል ዘለና ናይ ክርስትና እቲ ናይ እምኒ ማዕዘን ዝኾነ ናይ እምነትና ክርስቶስ ትንስኡ እዩ ክርስቶስ ዘይተንስእ ተዝኸውን ነይሩ እንታይ ምኾንና መሲልኩም እቲ ክርስትናና ህይወት ዘይብሉ ክርስትና እዩ ተስፋ ዘይብሉ ክርስትና እዩ ዓወት ዘይብሉ ክርስትና እዩ ብስዕረት ብሞት ዝደምደመ ክርስትና ምኾነ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ገበረ ካብ ሙታት ተንስአ praise God እሱ ስለ ዝኾነ እኳ እንታይ ኢሉ ዘሎ ቃል ኣምላኽ መሲልኩም እቲ ንክርስቶስ ካብ ሙታት ዘተንስኦ መንፈስ ኣባኻትኩም ሓዲሩ እንተሃልሲ ንዚ መዋት ስጋኹም እንታይ ክገብሮ እዩ ህያዊ ክገብሮ እዩ ስለዚ ክርስቶስ እንታይ እዩ ህያዊ እዩ ኣነ እንታይ ህያው እየ ስኻ እንታይ ኢኻ ህያው ኢኻ ስኻ እንታይ ኢኻ ህያዊት ኢኺ እረ ደስ ዘብል ተስፋ እዩ ዘለና እረ ደስ ዘብል ተስፋ እዩ ዘለና ነደንግፅ ኣይኮንና ናብዚ ምድሪ እዚ በቃ መጻተኛታት ኣይኮንና ናብዚ ምድሪ እዚ ናይ ሰማይ ቤት ኣላትና ካብዚ ምድሪ ግዕዝካ ክትከይድ ከለኻሲ በቲ ዘይመውት ወይ በቲ ዘይሓልፍ ክትንስእ ምዃንካ ኣሚንካ ክትኸይድ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ብዚ ክዛረብ ከሎ ክርስቶስ ካብ ሙታት ከም ዘይተንስአ ከም ዝተንስአ ካብ ሰብኽሲ ደኣ ከመይ ኢሎም ብዙሓት ሓያሎ ኸባኻትኩም ትንሳኤ ሙታት የልቦን ዝብሉ ዘለዉ ድሕቲ ይርሽዑ ብሎ ትንሳኤ ዘየለ ተኾይኑ ክርስትናኹም ኮንቱ እዩ ስብከትና እውን ኮንቱ እዩ እምነትኩም እውን ኮንቱ እዩ ንሕና እውን ሓሰውቲ መሰኻኺርና ኢልዎም እንታይ ኢና ንሕና ኢሉ ሓሰውቲ መሰኻኺርና ማለት እዩ ስለዚ ክርስቶስ ተንሲ እዩ እዚ ኣብ ኣየራት ኩሉ ግዜ ትውጆ ዘለካ ነገር እዩ ክርስቶስ ኣይተንስአን ተስፋ ይብልካን ዝብል ኣየራት መሊእዎ ኣሎ ድሕሪ ሞት ህይወት የለን ዝብል ኣየራት መሊእዎ ኣሎ ሓደ ግዜ ደስ ዝብለኒ ምስ ዓንዶም ክንምስክር ኢልና ወፂና ሓንቲ ሓብትያ ብዛዕባ ትንሳኤ ተዛሪብና ድሕሪ ሞትኮ ህይወት ኣሎ ድሕሪ ሞትኮ ትንሳኤ ዝበሃል ነገር ኣሎ ድሕሪ ሞትኮ ህይወት ኣሎ ግን ህይወት ኣበይካ ትውድኦ እዩ ዘረባ ዘሎ ንዘለኣለም ምንባር ዝበሃል ነገር ኣሎ ኢልና ኣይ ዕምበባ ምስ ሞተትኮ ህይወት የብላ ኢላትና እረ ካብ ብዙሓት ዕምበባ ትበልፅ ኢኺ ካብ ብዙሕ ዕምበባ ትበልፅ ግን እንታይ ገይሩ ህይወት የብለን ዝብል ትምህርቲ ተማሂሮም ድሕሪ ሞት ህይወት የለን ሓንሳእ ተራእይና ንጠፊና ጥራሕ ኢሎም ተማሂሮሞ
سيقنا يكونن ناي زلالم هيوت زبال ነገር አለ ናይ ዘላለም ህይወት ዝህብ ቃል ድማ አለና ክብርና አምላክ ይሁን ክርስቶስ ተንሲ ቅድሚ 2000 ዓመት ክርስቶስ ንሞት ሲዒሩ ተንሲ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ከላይ ድማ መሰረት ናይ ወንጌል ክትንክፈጽን ይሄ መሰረት ናይ ምንታዩ ናይ ወንጌል ጥዑም ብስራት ኣብ ምድሪ ተሰምዐት بالمزمور አላ ጥዑም ብስራት ዝገብሮ እንታይ እንተልና ወንጌል ጎይታ ኢየሱስ ክርስቶስ መማቱ ጥዑም አይኮነን ተኸፍለ ነገር አለ ዝተፈጸመ ነገር አለ ግን بزيتن ساعة انت አይኮነን ሙሉ አይኮነን ተመስዋዕቲ ጥዑም ወንጌል ክባሃል እንታዩ አይ ከአልን አይከውንኒ ጥዑም ወንጌል ከሆን ተኮይኑ ክርስቶስ ከሞታት ክትንስ አለው በግድ ምክንያቱ ክርስቶስ ተሲንታን ብላለና ሞት ሒዝወሎ ማለት ሞት ኣብ ልዕሊ እንታይ ገይሩሎ ስልጣን ረኺብሎ ማለት ሞት ኣብ ልዕሊ እንታይ ረኺብሎ ኃይል ረኺብሎ ማለት ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተንስዮ ሎሚ ጥዑም ብስራት ሰብኮ ዘለኻ ስለ ትንሳኤ ሎሚ ጥዑም ብስራት ሰምዖ ዘለኻ ስለ ትንሳኤ ሎሚ ጥዑም ብስራት ንኹሉ ሰብ ንኽበጽሕ ንጓየሉ ዘላ እንታይ ተልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ህያዊ ስለ ዝኾነ ጥራይ ክብርና አምላክ በሁሉ ነገር ህያው ምዃን ታገሩ ሩስና መስከረ ይኸይድ ሰብ ኤማሁስ ዝክሮ ይምሕዋተ እንታይ እንዳበሉ ኸዱ ነይሮም ተስፋና በቃ ተሰቂልዩ ተስፋናስ ሞይትዩ ተስፋ ዝባል ይብልናን ማከሎም እንዳገደ ኸሎ ሙሳም እንዳገደ ኸሎ ወክ እንዳገበረ ኸሎ ህያው ምዃን እንዳመስከረ ኸሎ እንታይ ብሉ ነይሮም በቃ አብቅዩ ንሕናሲ ብዙሕ ተስፋ ገርናሉ ነርና ኮሚሎም ብዙሕ ተስፋ እንታይ ገርናሉ ነርና አውስ ብዙሕ ተስፋ ነሩና بقولوا نجار برتوع سبينيرو بتمرتو حيالي بفلتاتو حيالي تأمرات بمقبار تركبوا يلن قل انت هم قبر مويتي لهم أما تتاو تايلون تايو تسفى يلن مالتي سبع مهوس تنسى زبل chapter يكدون زخدوا chapter تاينيرو مويتو أما تنتا يلن تعم بالسرات يلن استخف لنا نجار عبوا قالو بموتو نحاتاتنا دسعرلو عبي واقالو إذا واقع زين رجوز كينو تعم بالسرات تبعي لك سباته وانت خونيرو قويتها يسوع كريستوس كتسنيرو ده سايب لكم سعر أملاك لك سعر أملاك لك أنا دنقت أكونان بفتح من دنقت أكونان أنا لازم درزي من يا أملاك كتبا الكاس موت سعر زوجي praise God يلنكو أبتاريخ كو يلن موت سعر زوجي أبتاريخ يلن يلن قلت يا يسوع كريستوس كو سبعة سيفلتي خموت أنت أخوينو تاريخ زي كونانوس تملي سلسلة موت يسوع قلت نزل على يمكن هياوي خنينو خنا برزخل حدا بيني نسير ما قلت يا يسوع كريستوس اسكا خبرها بونو زعم لحظي هاليلويا حدا بينو هياو خينو انت تخون كنا برزخل الازار كابت زعابه تامرات مصحف قدسنا تمزغيب دلو وانجيل يوحنس مراف 10 حدا زعابه تامرات زغبرو رابعتي غيرو بمقابر قلت يا يسوع كريستوس ፓብሊክ ዝገበሮ ተአምራት ናይ መጨረሻ ተአምራት ነይሩሱ ናይ ላዛር ናይ መጨረሻ ተአምራት ነይሩ ቀድሚ ናብ ስቅለቱ ምኻዱ ኣብ ጌተ ሰማይነ ዝገበረ ሓንትላ ጴጥሮስ ዝን ዝቆረጸሉ ዘለገበሉ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ዝገበራ ግን ሓንቲ ሳዚያ ነይራ ናይ ላዛር ነይራ ሞዳታ ናይ ላዛር ሞት ኣይኮነ ነይሩ ጉዳይ ሽዑ ግን ብዛዕባ ትንሳኤ ይሰብኽ ነይሩ ኣነስ እንታይ ኢሉ تنسيني بدأت حريتي كذا كتنسي مسبلت ياكو انتايلو انا انتايلو والله تنسيني بس كانت جمع هيوت تنسيني بقى موت ازني الخزو زي كل العذار يكونن يلوم كتنسغله كبر عملاك قلتي جنس يكون انت مالك خموتي
اتموت أزني حجة زي كله حنسا زموته أمو خاموتات تنسى أب سماي دماغ عرقة يسوع كريستوس بيني بقى بيني ده زي بقول يسمع يسوع كريستوس بيني هاليلويا بيني بقى موت أزني حجة زي كله ربك براود كنا نسب كوز قبالنا وانجيل كوز يلن كو خمسيناتنا أملاخ يلن بقى دسي لك حسب كوز قباكا دسي لك تملو كوز قباكا دسي لك زمرولز قباكا دسي لك شبشبولز قباكا اتي موت سعر زوات قويتا يسوع كريستوس ترى سباكم نابز الله بفصم ترى سباكم كان بتسفى استملأ سبي خابز الله بتسفى أملاخ استملأكي بتسفى تلعل استملأكا حيل تلعل أبا خاز الله نايتنسى حيل أبا خافش الله نايتنسى حيل غرداكا اكزابير أبا خاز حيلو زغمته praise God سلازي وانجيلنا طعم بسرات كون زغبرون تاينتيلنا تنسى يسوس كويتاي اسكا حساب يسوس تنسي بولو يسوس تنسي قد مغلطه شح عمد يسوس كريستوس موسعيرو تنسي اب يمان املاح اب زفانو دما الله praise God hallelujah يسوع قويتاي سلازي وانجيلنا طعم بسرا زغبرو انتايلنا تنسايو بزي تنساي طعم بسرا زبال يلن كمناي كلهم امنت بيت امنت مخونه نيرو كمناي كلهم كد حندي قايل كان در حاتت كازي املاح فلت بلك اتي سبا كنت اسلا تخوني دقيس سلا زلو اتي سرات امنت يزبلو اتي مراهنا هيمانوت يزبلو انت يقول له دقيس له خمي غير فلت كاتن ياتن منغس املاح دا اتي انا ناتي مراه يزبلو كن انتايو هي وخينا ريني تنسي اب زفانو دما تملسي اب كبرو بقى بايلو بسلطانو دما الله كبرنا املاح يكون تسفانا سلطوني حواتي تطعم بالسرات مستسبخناسي እግዚአብሔር አምላክ ነሆ ንክርስቶስ ከሙታት ከም ዝተንሶ እዚ መንፈስ ድማ ህያው ከም ዝገበሮ ንሰማይ ድማ ከም ዝዓረገ ርጉጽ ስለ ዝኾነላይና አሜን በብዙሕ መንገድ ኸይሮስ ርጉጽ እናገበረ ኸይዱ praise God hallelujah ሳልሳይ ነጥበይ ከኸይደ ናይ መወዳታ ውሕስነት ዝብል ውሕስነት ናይ ምንታዩ ናይ ገነት وحسنات ناي جنة يخنبل كلنا سي منقص أملاك أنت يللو بزي باي حدا كنا وابوه مزخل يلبون يلون سلازي أمسك اللي بستجبره وعلت اتنا عشنة امنت مستقبلنا اتبع عشنة دسبخ نهزاب عشنة زخونة نايهود دمام عنكف زخونة خريستوس نسب كوزلنا مستسبكلنا مش آمنا انت يقولنا انت لنا اتنا يزالالم هو زبهال تواهيبنا أبتي ما تعرف هو زبهال تواهيبنا شمنا تتصحف بقى اما تصحف هيوتنا قبره تتصحف اما تصحف هيوت مصحف ማለት ما انت ينتيلنا ابتنا مጨረሻ ዘመን ትንሳኤ መስኮና አመንበር ፍርድ ተቀርብ ቆላ መጽሐፍ ህይወት ይዝግንጻል ስም ካብት መጽሐፍ ህይወት እንዳለው ጽሑፊ ስምኪ ጽሑፊ በቃ እንታይ ዝብለካ ናብትና ይዛለም ህይወት ናብትና ይዛለም ዕረፍትና ይቦኻ ናብቲ አነ ማህደር ከዳል ወልካ ከይዳልኩ ዝበለካ ስፍራ ናቡ ይተወካ ክብርና አምላክ ይሁን ስለዚህ ካለ ምንም ጋራንቲ ብልካ ናብዝ ምድር እዚ ንገነት ክትወካ ዝኽእል ውሕስነት ታየለን ጋራንቲ ዝባሃል የለን ናብዝ ምድር ሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጥራይ በቃ ባዓውታ ንሰብኮ በኃይል ንሰብኮ እንታይ እንተይልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጥራይ እዩ ገነዙት ተመንገድ ሓንቲያ ብውጥራህ ተመንገድ ሓንቲያ بوطرح نزل على هيوت كنركب بزي سبكت عشنتنا آمنا كبرنا أملاكون سلاسي قويتا يسوس كريستوس أب سماي مخارون تايوت مغنيات تيلنا نحنا وحسنت نايقنت كمزلنا ملكتي مويتو خمس تنسى ملكتي بنا الله تنسى خمزلنا أنا نسماي تزي ملس نيرو كنتاي مغنى نيرو زاعتونا يمترخبن انتاي مغنى يمسيلكم قال بيت امنت اللكو ابز مدري اجنت دبلونا يلا انا عندي عند مدري انت تبالشوت مدري وا انت هتكوننا
كوننا تبلاشا زلا مدري نرسا سرفايف مقبار سينا زلا مدري عيني زي رأيته أب إذن سبدي تسمع بإيد أملاخ تسرح انت قال لنا يرسالم اللاتنا نعينا نتعاب زلنا تسفنا دم انتايو نسيو كبرنا أملاخون تسفنا انتايو نسيو سلازي ناي جنة من قد انتايو انتايو الله حدنيو قويتا إيسوس كريستوس حدا ما قالتسي أب حنتي مكينة نيرا نايسب مكينة مساي ورقة صحف تسأني حاتني جنة زراعة يسهل له تبي أبتها ورقة كات صحيفة ولا تبغير أنا خا قويت يسوع كريستوس كباي مسينا بخاتم اللي نسيت مسكرنا أنت أخوينو قويت يسوع كريستوس كباي مسيو نبأ خاي تملسو نبأ يخاخد ونا كبر راملا أخون سلازي تسفنا أنت لنا نايزال عالم هيوتي تسفنا أنتايو نايزال عالم هيوتي كبرنا عملا أخون كبزلنا هنتسينا هنتسلينا هاليلويا أولو جيسوس هاليلويا تنشأ أمني ما أزناي كريستنا أمنتناي أمني ما أزناي ناي كورنا أمنناي تنشأ سرت ناي وانجيليو تنشأ وحسنت ناي جنتي زين 3 سنة بزين لما عندي እግዚአብሔር አማከልና ዛረብ ስለዚህ ፈተውሱም ይባረክ እስከለማ አንተ ክንጽልይና እዚ ኃይል ትንሳኤ እዚ ክርስቶስ ከሙታ ዘተንሶ ኃይል አማከልና ንሱ ክመላለስ አማከልና ንሱ ከዓይ አማከልና ንሱ ብክብሩ ክግለጽ እንሆ ቲን ክርስቶስ ከሙታ ዘተንሰ መንፈስ ሕጂ ድማ አባና በኃይሉ ክሰርሕ በጌታ በኢየሱስ ክርስቶስ እስከ በመንፈስ ኮይና ንጸልኹላና እዚ ኃይል ትንሳኤ እዚ ንቤትና እተበልዎ እዚ ኃይል ትንሳኤ እዚ ናብ ቤተሰብ እተበልዎ እዚ ኃይል ትንሳኤ እዚ ናብቶም ዘይደሓኑ ሰባት እተበልዎ ናብቶም ምሸት ንጎንት ምስክርሎም ሰባት እተበልዎ እዚ ኃይል እዚ ሎም አንተ መምላጥ ክኾነሎም መድሓን ክኾነሎም ሃሌሉያ ኦ ጂሰስ ለፍና እግዚአብሔር መንፈስ ለፍና እግዚአብሔር መንፈስ هلف هاليلويا هلفنا እግዚአብሔር መንፈስ وهاليلويا هاليلويا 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 መንፈስ ቅዱስ ስኻት راح ተመላለስ መንፈስ ቅዱስ ያው ዝገብር መንፈስ ያው ዝገብር መንፈስ ያው ዝገብር መንፈስ هلف ابز ጉባኤ እዚ هاليلويا አብለ ነፍስ ወከፍና ስኻት ተመላለስ ክብርኻ ንስፍራ ዝምላዮ تنايتن شاء حيل نسفر عزيم لايو تنايتن شاء حيل نزبوت عزيم لايو تنايتن شاء حيل نفس وكفنا لو ميتن كفوه لما أنت هاليلويا أما نقولنا تسفاز قردت نفس خيته اللوك زابير بس تسفاز لما أنت تحدث تسأل اللهم تسفا يتحدث بيسوس تسفا يتحدث بتنايزل العالم مدحان زرخبنا تسفا محدث يكون بتنايزل العالم مدحان زرخبنا يصدق محدث يكون أبزي مدرسي انت هاي الله راح تزغون تسفناس كاب كل سبنا دنقص مخنا نيرنا جن هيكونن يلو تايراينا بخريستوس ينا تسفا غيرنا نايسال العالم يوزب بحالالنا اذا موات زي موت نجر كلبسيو اذا حلاف نجر زي حلف نجر كلبسيو نزل العالم دم هياو خوين نخنبر يلو والله لومي احنا ازي تسفناس لدخون እግዚአብሔር بس تسفاز لما انت نفسه كيف محداس كهون تصلو لومي ابزا زودقت عالم ينازلنا حواتي سغانا ببزح حمام كشجر خلي ببزح نجر تحلف تخليقه እግዚአብሔር ፈዋሳ አይኮነን አይኮንኩን ዝብል ዘለኹ ግን ናይ ዘላለም حمام ዘይትንክፎ ኃጢአታው ዘይመለኽ ሓዘን ዘይብሉ ቁዝምታ ዘይብሉ ድኻም ዘይፈልጥ ዘላለማው ዝኾነ ልብስ ክትለብስ ኢኻ ናይ ዘላለም ህያው ዝኾነ ሰማያዊ ዝኾነ ስጋ አይሐምምን አይደክምን በቃ ህያው ኮይኑ ዝነብር forever በቃ ለሁሉ ጊዜ አብቅም እግዚአብሔር ድማ ቅዱስ ቅዱስ ናበለ ዘምልኽ እዚ ሒዝካ ትስ ሎሚ እንታይ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ጽሑፍ ዝዛረብ ከሎሲ ኣብ ስጋ ኮይና ሲነስቆርቁር ኣለና ኢሉ ካብ ስጋ ዝክንቅንጠጥ ኣይንደልና ኢሉ ነቲ ዝሓልፍ ግን ኣብ ልዕሊስ ክንለብሶ እንደልና ኢሉ ግን ኣይከውንን ኢሉ እዚ ሓላፍ ዝሓልፍ ክወርስ ኣይክእልን በቃ أفقد 50 خميل والله إذا حلافس أنت يلو الله زي حلف كورس أي كلني
بقديتايو كنموت بقديتايو حدش سقا حيزنا نتسق سماياوي سقا حيزنا نتسق هاليلويا نزال عالم دما أب زفانو كنمالالس نزال عالم دما أب قدميو قويتا يسوس كنسكت أب قدميو دما نملخ نو كلو نبعات كابي انت قدر رزيلو برأي خلو معاس أبتنا مجرش كيسا رزتك مكازلو لما أنت تصبح تريونيخا بقى تسفانا نزال عالم يحواتي لما أنت زدك منا لما أنت زحل لنا لما أنت تسفان قرص زبله لومي بناي تنسى حيل تنسى بناي تنسى حيل تنسى لومي إنكارج قبركم در الحواتي بناي تنسى حيل تنسو بناي حيل تنسى بقى بت حيل زبن كله خوله تنسو هاليلويا برتع تملو تنسو بحيل تنسى ببرتع تنسى تهياوز غنا أملاخي أملاك تهياوز غنا أملاخي أملاكي تسفى يتحدث بجيسوس كريستوس من سلطان لو متصلو قبل عليها لو متصلو قبل زغبا ازي محداس تسفى يكون بيسوس محداس تسفى يكون بقيتها بيسوس تحللها اداو كهلوا ما كنا لومي እግዚአብሔር متنسى يكون بنا تنسى منفس متنسى يكون بنا تنسى منفس متنسى يكون وهاليلويا Thank you Lord Jesus እግዚአብሔር ንባርከካ ለና ስለ ቃልካ ተባረክ ርእስኻ በብዙሕ ምስክር ሕያው ምዃንካ ገለጽካ ኢኻ ጎይታ ኢየሱስ ኣብ ማእከልና ድማ ሕያው ስለ ዝኾንካ ተባረክ ቃልካ እውን ኣብ ማእከልና ሕያው ስለ ዝኾነ ንስኻ እውን ቃልካ ስለ ዝኾንካ ብቃልካ ጌርካ ስለ ተዛረብካና ንዓይ ንባርኻ እውን ብቃልካ ጌርካ ስለ ተዛረብካኒ እግዚአብሔር ባርከካ ኣለኹ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረኩም ተባረኩ ሃሌሉያ